ضمنی اسباب محرکات اسلام و شریعت عقیب پروسرا بدمنی حل معاشرے سے بدمنی ولے راضی بحیثیت یو عالم و امام دے مرا سزی مداری دا حالات مختدی بدمنی بد انتظامی بغاوت شرارت فساد جگڑا خانہ جنگی غلا ڈکیتی فساد خلق اے ڈلو پخپل مابین سے دست و گریباں کے دل دے رعایا و جان و مال نہ محفوظ دا صورت حال پدی وقت باندھے دے تاسو پہ علم سے دے دا خبر آئی چھ ٹول دنیا مشرق نہ مغرب شمال نہ جنوب پورے ٹول دنیا بحیثیت مجموعی سنگین حالات و سر مخامخ حالات داسی دی چھ امن نظر باندھے ناراضی پرنٹ میڈیا سوشل میڈیا الیکٹرانک میڈیا دے جرائم دے قتل و غارت دے دخ قسم دے بیاناتو دے تشہیر دا یو لوئی پروگرام لگیا دا بدمنی و فساد خاندانونا معاشرہ ملک تباہ کئی تباہی و بربادی طرف تے بونزئی اغا ملک اغا وطن اغا علاقہ دا نوٹ کو زان سرا چھ اغا دے فساد شکار شی الت فساد وی الت بدمنی وی الت انتشار کورش زنان پا امن ندی دکاندار پا دکان شے پا امن نوی کاروبار خلق خپل کاروبار تپ سوچ شے دی پلار دی خپل زوی متعلق سوچ کئی چی سبا وقت وطلے دا بیگت اب واپسی سے پروگرام وی حالات دخ زیت راغلی دی معاشرتی معاشی سیاسی دا ٹول دی امن و امان دا ہر سے درہم برم دی یاد و ساتو پدغ بنیاد باندے چڈیر اہم ضرورت تا دے علم دے تعلیم دے علوم دے سنتکاری اغا فضا برابر ندا ہر سڑے انفرادی طور باندے انڈیویجولی اے دغو حالات و شکار دا چھ خوف و حراستا خوف و حراستا ہر طرف تا خوف و حراستا ہر سڑے پا خوف سے مبتلا دا ہر سڑے خوف حراس اغیش مبتلا دا او کچیرے دا کیفیت زیاد وقت پورے سی نو بیا یاد و ساتو چی حالات پا دغزی ترازی چی دا مجموعی طور باندے ہاں انفرادی طور باندے ہاں ہر یو سڑے با نفسیاتی امراض و شکار شی نفسیاتی مریضان بزیاد شی تعلیم و دی تعلم سلسلہ چکم ادا پا اغیش با فقدان رہ شی اغا سلسلہ با کٹ شی اغا سلسلہ ختم شی آدی ترقی چکم خوبون توینے اتا ترقی مخ ترازی چدا با اس ملک ترقی کئی معاشرہ با ترقی کئی بچے با ترقی کئی خاندان با ترقی کئی اگر ٹول ترقی با اتا پخاور شملا ویری زکا
چی ہر طرف تباہ فساد او بدمنی فضاوی یاد و ساتو بے چاد پارا پدیش رہائش اختیار اول دا بڈیر لوئی مشکل حالات جوڑ کی اللہ دے او بخشا نند مردا سے صورتحال سرا مخا مخیو چی دی اغی علاج باند مشتا سو نپیڑو انتشار دا تفریق دا اسلام سو حکم کئی افسوس دادا چنن مجد قرآن نہ لریو افسوس دادا چنن دے احادیثو نا دے پیغمبر دے سیرت نہ لریو افسوس دادا چے دے صحابہ کرام چے دے مجد پارا آئیڈیل لی رول ماڈل لی مجد آغے زندگی پس پشت غرز ولی دا بل طرف تروانیو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم خوبدا طریقوا چی کم زبے گورنر ڈیوٹی لگولا تعیناتی بوا اغیبے چی کم لیٹر اغیت ایشو کو چی مائے دغے علاقے تا گورنر جوڑ کر لے ہدایات پہ ورکول چی خلقو تا خوشخبری ورکوا نفرت ما پہلاو کوا آسانی پیدا کوا مشکلات میں پیدا کوا دا سے فضا جوڑا کا چھ محبت و محبت وی الفت و الفت وی دا سے فضا جوڑا کا چھ دیوبل سرا مینوی دا سے فضا مجوڑا چھ یوبل سرا نفرتو نشی بے چینی او بے سکونی او بے اطمینانی حالات و سرا دا مجمخا مخشو دے خبرنا پرہیز کوا دا بے جی چاہتا ویلا ماتا متوجیشا دا بے اخپلو گورنران تویلا چھے کم گورنر بے تعین کو او بیا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم یہ دے خبرنا من فرمیل داد چھے خلق دے اتحاد دے اتفاق پزے باندے دے نفرت فضا پہلاؤ کئی دے بیچینی فضا پہلاؤ کئی دے فرقہ واریت فضا پہلاؤ کئی وہ ہر طرف تا فساد و فساد جوڑ شی دینے من فرمیلے دا خدای مہو بخشا ماتب توجہ را کوے نن دے مشتا سو ورستو دے مشتا سو جمعے او دے نن جمعے اے دغے ٹول یو پروگرام یو دعوت اغا صرف او صرف دے امن دا نبی کریم صلی اللہ علیہ وسلم ہدایات مخ تچیر دا یو روایت شرا درمی چے کم یو سڑے تاسو خاتا رائشی او تانو دے اخپل معاملے پا باندے یو سڑے متفق وی نو تاسو اغیش پھوٹ ما چو تاسو اجتماعیت مخرابو اجتماعیت اختیار کو اجتماعیت شفے ددا اجتماعیت شبا دے مشتا سدا ٹول مسائل چری اغب ہلکے ری لیکن افسوس دادا نن ہر طرف تا بے چینی دا ہر طرف تا بے سکونی دا ہر طرف تا بے اطمینانی دا لہذا کوشش دا پکار دا چھے مڑا تاسو دے امن پہ حوالے سرا او دے جناب نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم بس جگہ جگہ یہ لگا دو نہیں لگتا چھوڑا مڑا گپ لگا دے او کچیرے سوک ایک اجتماعیت سے پوٹ را والے ایک جگہ سب نہ کھولو جگہ جگہ کھول لو تاکہ سب کو فائدہ ہو کچیرے بیا سوک پا من سے پوٹ را والے نو دخ پوٹ دے پارا بیا تاسو کوشش دا کہو چی دا پوٹ ختم ہو لو آل سڑے مخشل دینا چی دے پوٹ پیدا کئی اغا تاسو ختم کو دیا غی انتظاموں کو اغا قتل کو او بیا بدمنی او دی فتنے زمانے سے نبی کریم صلی اللہ علیہ وسلم صحابہ وائی چی مشت تلقین فرمے چی مرد اتحاد او دی اتفاق مظاہرہ کو
نظم و ضبط چ کندا دی اگے خیال وساتو، نظم و ضبط چ دے مرد لاسنا و نوزی چ چرت دی فتنے او دی فساد خبر ائی، نو داغے مشتاق پیغمبر علیہ السلام ہدایات تی یو صحابی دا چ دی اگے نام حذیفہ دا، حذیفہ بن یمان اگر روایت کئی چ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی اخبل زان نبات دی فتنو ذکرو کا، نما پشتن اکڑلات کپ دے زمانے شے اگر صحابی وائی زمو جوت شللا، نو بیاز سوک نو پیغمبر علیہ الصلات والسلام تو فرمیل چی دی مسلمانو کم اجتماعیت وی باغی شے زان شامل کا، اے مسلمانو چی کم اجتماعیت وی اگی شے زان سنبال کا، بل طرف تا مدروما و حضرت حذیفہ وائی رضی اللہ تعالی عنہ چی ما پشتن اکڑلا کچیری دے مسلمانو اے دغ اجتماعیت امام موجود نہیں، لیڈرشپ موجود نہیں، نو بیاسو کو وہی پیغمبر علیہ الصلات والسلام فرمیل چی ٹولے فرقے ٹولے خبرے بیا پریر دا او لاٹ شاٹ یو ونے طرف تا و التا خیر دا، اگے ونے چی کم پانے دی اگے استعمال کا پاغیش دے تابان دے مرگ ریسی، خیر دا دے دینا بہتر دا چکل دی فتنے او دی فساد دوری، او یو روایت دا سے دا چی قاتل و مقتول دا بدوار جہنم تزی، عرض و سو چی قاتل خو بزی زکا چی قتل یہ کرے دا مقتول باولے زی، ویچی مقتول ہم زان سرا اسلحنی ولے وا خو موقع نشل فراہم، چاگا موقع فراہم کڑے وا او دین آباد اگے پا بنیاد باندے دتا موقع نوا ابلور نمخش شاغی قتل کا، زکا وائی چی قاتل و مقتول دی فتنے دور چکل رائشی دا بسشی تزی دا بجہنم تزی، پیغمبر علیہ السلام والسلام افرمیل چی ان قریب با ایو فتنہ پیدا کیری مسلمانو شی با اختلاف پیدا شی، دا زمانہ چکل رائشی نو اخپل تور صدا دا یوسا اوہد غرط ہے یوسا و اغن آباد یہ اوہد غرشے اگا اخپل تور چدا دا ٹکڑے ٹکڑے کا او دے دغ شکار کے رما، پیغمبر علیہ السلام فرمیل چی تاسو با دے اخپل پلاراو پنکانو باندے دے فخر کولونا من شوی ہو، تاسو دیو آدم اولادیو و آدم علیہ السلام چی اللہ پیدا کرو اے دی خاور نہ پیدا کرو، لہذا دے سلسلے شی دے نہ پرہیز کوا چی پیوبل باندی سڑے فخرو کی، دے قیام امن دے پارا انتہائی انتہائی ضروری خبر چدا بالکل قشل معاشرہ دے امن وال معاشرہ جوڑشی، دے اسلام امن وال معاشرے ترغیب و مشترہ کئی، نو ڈول و نزیاد زور چی اسلام ورکڑے دا، ابراہیم علیہ السلام دو شئی نو غشتل، یو رزق غشتا یو امن غشتا، تو امن یہ مخشک رزق یہ رستو کا، دے وجنا اسلامی نکتے نظر سرا امن اور سرا رزق یعنی معیشت پہ حوالے سرا دا دواڑے شہین ضروری دی، لہذا دل وجے پہ حالات شیت دی مکے خلق و متعلق سورۃ القریش تا لإیلاف قریش إیلافہم رحلۃ الشتاء والصیف فلیعبدوا رب هذا البیت الذی اطعمہم من جوع وآمنہم من خوف، اول یہ دوی دے پارا دے طعام انتظام او بیا دے بدمنینا دے حفاظت، لہذا رزق و امن دا دوارے دے اللہ لوی عظیم نعمتنا دی، پا معاشرے شے کچر تقیام
جوړول غواړي چې دلته د امن وال معاشره ای بیا به سو خبره اختیار وو په دې دوه منټو شه دا خبره زر زر ختمو او الله چې عدل او انصاف ټولو نه اهم او بنیادی ضروری ده او دے وجنا حضرت عمر ثابت کڑے وا رضی اللہ عنہ چاغا خلیفہ اول دا خوچ تقسیم کئی نو اخپل زوئی او ٹول قوم دا یوش گرزئی دویم تعلیم و تربیت تا نن تعلیم و تربیت نشتا زکا امن نشتا نن دے مذہبی آزادی پروگرام گڑوڑ دا زکا امن نشتا نن اغا تعلیمی ادارے نشتا دا چکم تعلیمی اداروں سے یو بہترین تربیت او یو بہترین دی تعلیم انتظامی دانشتدہ اے معاشرے دی تربیت فقدان دا نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمیل الا کلکم راع و کلکم مسئول الرعیتہ خبردارو سیرو پتا سو شے ہر یو کس ذمہ دار دا و ہر یو کس نبا دی اخپل ذمہ داری پشتنا کیری پلار ذمہ دار دا دی اولاد پبارشی سبا وقت و تلے دا ما خستنی دی کور درواز زو کا تلا اولاد نہ پشتنا او کا چدا ساوار گرد گرزے چرت تلاوے تعلق تے چا سردا نشست برخاست تے صدا دیتا پلاس چے تشیدی پدے موبائل چے دے کم خرافات او کم لغویات تی بلار ذمہ داری دا دے استاد ذمہ داری دا دے شاگرد اگے نہ ودا پشتنا کیڑی دے خاون ذمہ داری دا دے شذے پہ حوالے سرا چدا شذا بی بی وتلے دا خاون تا پتہ نشتا دا چی کم طرف تا تلے دا ہر مشر دے کشر ذمہ دار دا اگے نہ بدے اگے دے ذمہ داری پشتنا کیڑی خدای مو بخشا دا اگا بنیادی شئی نہ دی چی امن و امان قائم شی الحمدللہ اتحاد و اتفاق دا یو غٹ شئی دا نند مشتا سپ علاقے شی چی دا دی ٹول کے پی کے دے پارا و بیا دی ٹول پاکستان دے پارا ماڈل گر زد لیدہ الحمدللہ و سم الحمدللہ طول خلقو کتلا چی و نار دا و آغا دے امن دا او یو جند دا چی آغا سپین دا سپین دے امن جند دا سپین دے امن جند دا مش امن غارو مش پرون امن غشت مش نن امن غارو مش پرون دے بدم نی خلافیو مش نن دے بدم نی خلافیو مش امن و آمان غارو مش فضا دے امن پدیش تاجر بھرا برادری سیاسی چی سمر دی او پدیش علماء دی طلباء دی مدارس اور سرا ور سرا دی ہر مکتب فکر دی ہر سوچ دی ہر فکر خلقو دی ٹولو اخپل اخپل برخا اخپل حصہ پشیا چولے دا اور لاخویا چاہی انشاءاللہ 100% امید دا چنن با یکشل پیغام او یکشل خبرا مشتاس تپلاز باندے رہشی امید دا انشاءاللہ العزیز چی دے درنے او دے تگو دو وی دغ محنت بدا برنگ راری زکا چی پدے چی وینہ ہم شامل دا یو نوجوان اخپل وینہ پیش کرے دا 30, 35, 25, 20 کسانو پدے شی اخپل زانون زخمی کری دی ما 100% یقین دا چی امن برازی او دے رب کریم نسوال ام دا چی اللہ مردہ وطن او خصوصاً دا علاقہ دے امن گہوار جوڑکے و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین اللہم صل علی سیدنا و مولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم عليه دا دی جرنیٹر بار چکم اپڑے استعمالی ریا خلاص اولو کسوک پا پیڑی آغا پرے دا کس بلا اوشلا کچا سر بل حلوی تیار پروت تا بیائی لگا اولے شو پیٹرول پشے موجود دی پیٹرول میں تا